لله توهان اسان الحمد لله ڪفر کان به پاڪ آهيون الحمد لله الله توهان اسان کي منافقت کان به بچائي ڇڏيو آ توهان اسان سڀ مولا علي مشڪل ڪشا حيدر ڪرار جا حقدار آهيون ڇو جو اسان کي مرشد قمبر واري سبق ئي اهو ڏنو آ ڪهڙو؟ جيسين تائين حياتي آ زندگي پنهنجي باقي آ جيسين تائين حياتي آ زندگي پنهنجي باقي آ نعرو دم دم هڻنداسين اسان حيدر حيدر چونداسين. ته جيسين تائين حياتي آ، جيسين تائين اسان جي حياتي آ، مولا علي سان محبت ڪبي، مولا علي سان پيار ڪبو، مولا علي جي در جا غلام ٿي رهنداسين. هٿ کڻي چئو، جيسين تائين حياتي آ، زندگي پنهنجي باقي آ، جيسين تائين حياتي آ، زندگي پنهنجي باقي آ. ٽي ڄڻا چوندا ٻيا نٿا چون. اوهان مرڻو ته آهي، پيٽ ۾ سور پوندو مرنداسين، بخار ٿيندو مرنداسين، پر مرون ته مولا عليء جي محبت ۾ مرون، مرون ته مديني واري گهوٽ جي محبت ۾ مرون. اڄ ڪهڙي تاريخ آ؟ بلند آواز سان چئو، جيسين تائين حياتي آ، زندگي پنهنجي باقي آ، جيسين تائين حياتي آ، زندگي پنهنجي باقي آ. نعرو دم دم هڻنداسين، اسان حيدر حيدر چونداسين، اسان حيدر حيدر چونداسين، اسان حيدر حيدر چونداسين. الله توهان کي خوش ڪري، الله توهان جا ٻيڙا پار ڪري. حضرت سيدنا سلمان فارسي سبحان الله چئو ته ٻڌايان. منهنجو محبوب جو پيارو اصحابي آ. پيارو غلام حضرت سلمان فارسي منهنجي مرشد علي المرتضيٰ حيدر ڪرار سان حد کان وڌيڪ گهڻي محبت ڪندو هو، بيشمار محبت ڪندو هو. محبوب جي اصحابن حضرت سلمان فارسيء کي چيو، اي سلمان! حضرت مولا علي مشڪل ڪشا سان اسان به محبت ڪندا هون. اسان به پيار ڪندا هون، ڇو جو مديني واري سردار کان اسان ٻڌو آ عليء جي محبت عبادت آ، عليء جو چهرو ڏسڻ عبادت آ، عليء جو ذڪر ڪرڻ عبادت آ، مولا عليء سان اسان کي به پيار آ، مگر اسان ڏسون ٿا تون رات ڏينهن مولا عليء جي محبت ۾ مست لڳو پيو آن، او منهنجا سهڻا حضرت سلمان فارسي. محبوب جي اصحابن کي فرمايو، اي محبوب جا اصحابؤ! مان جڏهن کان به مديني واري سردار جو فرمان ٻڌو آ، فرمان ٻڌو آ، ان ڏينهن کان وٺي مان سلمان مولا علي مشڪل ڪشا حيدري ڪرار سان گهڻي محبت ڪندو آهيان. ڏاڍيان چئو سبحان الله. ٿڪجي پيا هوندا. اهو ڪهڙو فرمان؟ منهنجي محبوب مديني واري سردار فرمايو، حب علي بن ابي طالب رضي الله تعالي عنه تاڪل الذنوب ڪما تاڪل النار منهنجي محبوب مديني واري سردار فرمايو، علي المرتضيٰ جي محبت گناهن کي گناهن کي جيڪي گنهگار آهيو هٿ مٿي کڻو مان ٻئي هٿ مٿي ٿو کڻان. ڇو جو توهان سڀني کان وڌيڪ گنهگار مان آهيان. سرڪار فرمايو، علي المرتضيٰ جي محبت گناهن کي ائين ختم ڪندي آ. سرڪار فرمايو، جيئن باهه ڪاٺين کي ساڙي خاڪ ڪري ڇڏيندي آهي. اڄ رمضان المبارڪ جي ايڪويهين تاريخ هئي. مولا عليء جي شهادت واري تاريخ هئي، ٻاويهين جي رات آ، او منهنجا سهڻا، علي المرتضيٰ سان صحيح صحيح محبت ڪرڻ تنهنجو ڪم آ، تنهنجي گناهن کي مولا عليء جي محبت جي صدقي ختم ڪرڻ الله جو ڪم آهي. مان به هان ديوانو، تون به هان ديوانو، مان به هان ديوانو. سائين گلزار اڄ تنهنجي جماعت ڏسو ڊپ ٿي وئي آ. ماشاءالله افطاري به ٽائيٽ ڪيو، ڪا ڪمي نه هئي، اڄ ته ڪم چڙهيل هو افطاريء تي. مان به گهڻو کائي ويو آهيان، هاڻي آواز نٿو نڪري. چوندا آهن جنهن جو کائجي تنهن جو ڳائجي. بلند آواز سان مان به هان ديوانو تون به آن ديوانو مان به هان ديوانو تون به آن ديوانو مولا علي جو مولا علي جو منهنجا مٺا ڪندو مولا علي سائين سڀ جي شفا هڻو حيدري نعرو زور سان علي علي آ چوڻ عبادت پڙهي وظيفو ٿيندي عنايت سخيا حيدر سخيا حي هٿ کڻي سخيا حيدر سخيا حيدر مشڪل ڪشا ڪندو مولا علي سائين سڀ جي شفا هڻو حيدري نعرو زور سان. توهان سنا علي جو ذڪر ٻڌڻ عبادت پر مان ائين چوندو آهيان مولا علي جو اسم هر درد جي دوا وا ڏاڍيان چئو سبحان الله. اعليٰ حضرت عظيم البرڪت حضرت مولانا شاھ احمد رضا خان بريلوي رحمة الله تعالٰي عليه پنهنجي مشهور مشهور ڪتاب شمع شبستان رضا جي اندر لکيو آ، جيڪڏهن توهان جي مٿان ڪا به تڪليف اچي، ڪا به مشڪلات اچي، هيڏي هيڏي نه ڀڄندا ڪيو، توهان دل سان نعت علي پڙهندا ڪيو، نعت علي پڙهندا ڪيو، نعت علي پڙهندا ڪيو، نعت علي پڙهڻ توهان جو ڪم آ، اوهان جي مصيبت کي نعت علي جي صدقي ختم ڪرڻ الله جو ڪم آهي. نعت علي نعت علي مظهر العجائب تجده عونا لک في النوائب ڪل هم وغم سينجلي بعظمتک يا الله وبنبوتک يا محمد وبولايتک يا علي يا علي ڇو جو نعت علي نعت علي خود مديني واري سردار پاڻ پڙهي آ. پاڻ پڙهي آ. اڄ قرآن پاڪ جي محفل آ. مان به توکي اهو وظيفو ٿو ڏيان، ڪا به تڪليف اچئي، ڪا به پريشاني اچئي، نعت علي پڙهندو ڪر، ڇو جو نعت علي پڙهڻ سان الله ٻيڙا پار ڪري ڇڏيندو آهي. نعت علي پڙهه نعت علي، نعت علي پڙهه نعت علي، علي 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 دم علي علي، علي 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 دم علي علي، تيري ميري پهچان يهي، تيري ميري پهچان يهي، علي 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 دم علي علي، هٿ کڻي، علي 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 دم علي علي، تيري ميري پهچان يهي، تيري ميري پهچان يهي، علي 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 دم علي علي، ناد علي پڙهه ناد علي، ناد علي پڙهندؤ ٻيڙا تري پوندؤ، شرمايو نه، هڪ آواز ۾ چئو، هڪ آواز ۾، ناد علي پڙهه ناد علي، علي.